اورماڑہ پجیا سیکونی، بسول، تاک بل ءِ بازیں مردمیں ذریعہ معاش ماہی گیری ایں، لیکن غیر قانونی ٹرالنگ اوں گجا مافیا ءِ یلغاراش مقامی ماہی گیریں لوغ ءِ چلو سارت بیشوہ۔ مسئلہ ہمیشیں کہ گجو والا ساریا یکدم باز بوتا، پرچا کہ ساریا ماہی سرا چلاں۔ ما وت دریا ورداں، وت یدار والا یاں۔ ہمے ہما ایریا توکا ماہی رو، ما ہما ایریا توکا رواں۔ ساری ہفتگ توکا ماہی بوتا زرا۔ ہپت گوانز، ہشت گوانز، نو گوانز تک، تقریباً 10 گوانزا بوتا۔ گجو والا یکدم زیادہ زرا بوتگاں۔ ما بھی زرا آوانی لوڑا وریا بوتگاں۔ باز تکلیف کنگا ایں۔ ایشا ما فشری والے نا گوشتا کہ بھی یہ مسئلہ بازاں۔ ماہی گیر نان شبیناش محتاج بیشوہاں۔ اورماڑہ پجیا بلوچستان ءِ ساحلی پٹیاں رہ وارو ماہی گیر ہمیشہ ہمے شکایت کئی ءَ مانگ اتاں کہ غیر قانونی ٹرالنگ ءَ ہمائی روزگار تباہ کیش چہ۔ ادا استیں مخلوق ءِ روزگار 90% استیں ماہی گیری گوما ایں، چونکہ ادا ماہی گیرانی مین مسئلہ گجو ایں۔ آ استیں گجا و نیٹ ءِ وجہ ءَ چہ آ باز پریشان آں۔ و گوستگیں روچاں کہ چونکہ گجو والا شپا استیں کاینت ادا نیٹ گجا کناں اور روچا رواں زرا وتارا دارنت۔ فشریز والا ہر وقت کہ ادا کاینت آ ادا موجود نہ گنداں، کیونکہ 12 ناٹیکل میلا چہ آ وتارا کشنت۔ مئے کہ چونکہ دریا وردیں، آ باز یہ معاملہ سرا پریشان ہیں، چونکہ مئے استیں مڈی، مئے خزانہ، مئے یہ زرخیزیں سمندر، دریا، مئے یہ استیں گجا والایاں، نیٹ والایاں تباہ کتا۔ سمنڈری حدود ءِ سیکورٹی ءِ لائے محکمہ فشرز پجیا کئی فورسز موجود ہیں، لیکن آ غیر قانونی ٹرالنگ ءِ روک تھام ءَ ناکام بھی چکے ہیں۔ ماہی گیریں مطالبو ہیں کہ غیر قانونی ٹرالنگ ءَ دارنت تاکہ مار روزگار ءِ موقع ملی سگی۔ وش نیوز، اورماڑہ۔